Bo xwe biwafiqînî. Sakan gotine pîçî kirine. Çilo badun hey badun. Ato saw bibin çilo bibin nabirin. Bîtûnê stine şewtan. Alan المنطقة معنا هبا ركو دسته. هبا بردن ركو دسته. هبا منی سیاسوی هبا من احمد سابوی. ولا أسد بيجي كين بعدون عصت بقري. تبون تاخذ يا ربي. يا ربي الملاك قوى رحمة. ولا بارون نصلينا في بارون تناي. تعبير كشكن مرة. كان دوري دوري بعدن دوري دوري حوض الوازن. أموت. والله ما أنت قاعد يشتغل. تنا دار هنا عروجن لبار ما كاتن. دار هنا بيجي البار كاتن. قبل مريسيا روجي مرحبا سابونا. روجي ركواوي. ركو داشتي. أبي ما تخير بن عبد داش راش. وعد هاوش كلاك يا حميد سابو وقت. ما سابو قد رحمه عليك. فردك كراز. لو فردك تاش تبرو شعبين دك. تقول ذكرياتي خبر هاد. ولا تيما كرمون جامع ما زيما. بار البروبي شو دبين ببو ملكي شو دبين. دكر حجينو ذهبين لو كرا ذهبين. لو تشدو خزاك. ما انت قانا كونجي كيبو برنو بيسيتو نبوري. بروان تاخد ايبا. يا ربي ملتي وانا. جيكي برنو بري. منطقة دور بار. ولا دوبين يكون سدو يكون مشلا. تنا تلبيس. دوري يكون البعد كابي. بعد جان نسي فوق نوكا. أو ده كادني. أو كاكا. أجنبي. يو كنت كنت يو خارج دوش. استعمل نكوش داشتين. من دارنو حرمة. ما تبغى كبيرة دبين عددي كي. ما بريكوي. دين عددي كي. روح. وسا كابريكو. هذا كوش. أبو. أبو دار دار ظروف كدار. قال بري مولي خالق مالك ودبرو دار أنا رأي أحمدي خالق رحمتي يجس. أبريكوجي هنو دود كابي. دار تبركد. أوج بر ظروف كداره. بر موتور مولي وفيب. داره. ما بريكوجي. مسكب. ما حاجي. كردن حاجة حتوجي. وابي بيشي ماجي. أبو. ريمولي عبد السوري. ريمولي سياسي عفوا. ملعب كاس دارون الشهور. مولي سابو. ادبروكو. دريجو الموسى. ريول. وأنا بيشر تكاتا. أقولكم بالغونة. أبو بالغونة. منطقة بالغونة بلدي. أبو بربن وسط بالغونة. بالغونة. أوه لكو جو تاتشكي لكو جور. أو بربن جركي سورة. قاعد في بليل ودارنوي. بس يجي دقن دايما. ريونا. أبركوش برا بدارنو. برا براجو دار بر مريكو دربي. برا مولي. يسو برا مولي. راجو أبو. راجو داره. وداره برا دي معملة باتوري هو برا راجو داره. أو شوي لكو القاري شوي بعدين. أيوة. أو ساعة موجي. ما عندي. أوريكو دود كم ساعة كيس. أو أمينو قدارن. مسبات بيه أكهارم. ولي دورو بعد. أو أوريكو برمريكو دربي. أبو داره. داره مولي كيب. أو juste. Et voilà. ولا بعتي بيردبين. كي بعتي. ولا محمد أبي سيد بيردبين. تابع معي. واو. تبار تبار. حالي في تبار تبار. ساتي باري. دقيقة كيف أفر. حالي كين دلوقتي. Wele bûne hemî sebû ji xwe xwe perê dest nabe nakin nizom ha qisê wan nizom. Ka bo smoq. Ewa be'îd. Heta kar min min kê qintî. Min tira darin. Saka darin. Ebê reko darin. Ewa ber min reko derbê. Dare derê min Hesenî Hanûnê hewş xwe li wir hene. Diraskî xwe do dikeve hê mele Mehmedî Hesên û pê re do dikeve mele Hemî Esoyê dare ser kanê Molokî. Alo. Î tebe ez jî saet 6 û 6:30 hene. Alo wala. Ez û roj û memelo sobînê wextê bî cê hevalo bî cê wanê din bî. Nasîqa wana rind bî xoş bî. Ta baron tene bereketa darikî tak dot ber tak gidot nokoy xel dare meydan kî. Ama meydan ku jav dok hetî carnik mûyî. Ya Xwedê re rehmet şin ya Rabbi. Kaka bu ev berbini alim sidake hereki çorba. Ebu cemali hafiyali berdin محمد خوني بردين وبرات الكوفيدو أوراتي أوي أبو عدنان بردين وأبو شورباراني بنينا روالا أبجمال مستيعتني موي. مستوى نوت شو بكر جا لو موقع جا نبي جا بيجاني ولا يمكن وقت جيبي. هات. كفاية قنتي قنتي. بعد قلت جيري شو. تاك برو. أبعد مستيعتني مجردين. روالا. بيدو كابن أكو دارم. Ore clave, sarçote, verdi, çoto gününe, o avozdan öğreyini, avozdan öğreyini koyunki. Abam بعيبه يمالي جعفر يقول لك بحكي يمالي علي جرت رحمتي هره ولا او دا چقا خالتي شوي او ابو لكو جي او ابو او ابو وسنو برد بيوم ملعب كيسو برد من زنورو ملعب كيسو تتختوت الدار ورجش عم كنت بنام دوت ما خودی که رو به مسجد لیسته تأسك على سعادة تقريبا لو برون سركيجي تاكوتني جنين لو جاقي بوسكتنا تشتكتنا أنا دارن ولا عندي كان في بيت ما رشتنا ولم توقع ناكر وفي بيت جالسنا أدوري في بيت. وسط هفته بینو برم خب شد بیمد خور لو نبی شکر لو خواهی یک راحتی باره اوله پا بکنه بخور و در مولد چولش و مشاره اتحادیه و هل کجا کنم ابو تموقع شات البربي تخدون كنا البربي كنا رو ابو رادين ما بيجا كان بيش خوش ودي شات الملك. كتاب دوري تموقع ابو يسمو أقول هو بعد نشرب ولا كان نشرب هو كيف تبي بالحين وبعد برو أبو ما يدون كدوت بعد شو بدو مثلا بيدو حشكو بي. العبير قد كتشات سوا بير مو هو جمو جيبو كده أبي بعيد. أبي بعيد. مدار هاي بعيد. ما تلوكني ولا بريتي هذه. ما جبتوني. ما ليك كده لو تنحت. يا شيخ. أبو عجيجة. نعم يتنح. Ramê wel kirine, şiqindinê çakirine. Gurgurê pê dotî xorî çûne. Tavê nişmişe min ge bigirê. Îdam xwe dikene. Qest. Pêtine. Lo me dike dorê dorê xwe geheş. Walla min got qut nêle. Gurê. Bo gümüşmüş. Şomen. Her od bira diçî. Wanê hatin bira hila kirin dîton. Ervê mîston. Mişmiş gêtên wextê mişmiş o bê mişmiş tune bê. Gurê. Na be eyb ne mişmiş. Dota memnun. Bo memnun xoyn tên. Li erdê qut kirî her o çak. Da o meydan ki were biftile. Na tu do tu ku gaş. Were wa. Şe xude. Emre xude. Ser serî me ser çavê. Ne wa hin sibe. Beram dotin be jê me me çi jê dixwe. Dolu kirim yak jê naxwe. Xwe paz bir dicêrî sibe sibe were biro. O ew biko. Gava jî. Az dot biro. Ere wexto paz hebî bo. Ela ke biro nebî. Beka doro jî heywanê tu. Ma kulûkînî xwe qaçilî. Dilî milet. Miletî came dilî xwe. Ke sor bî sor bî. Tene. Eke duşkirin. Dîkînî ya dilê. Dore bine. Rût. Ma çû gadû. Vay. Wala ga qutna ber ov nadim. Ga om nakim. ولê cinsî rê dê tene. Net ê hişk bê. İşte bo kurtu do ketî. Do ketî. Ere biro birrat bî met dot biro. Biro birraşik bî derê hono. Gîdî kurgon bî me dikir çilo me dikir wala me pêde jî. Tawe jî dina rê jî ko xoy ko. Abo jî erê de bire bî. Ere wala. Sato giyo xoş bê. Abo jo kamet te gundî me. Wala xerguş kay. Ve konî. Sato giyo xoş. صباح الخير شنو حالنا عنده خدای رنگی بده خدای سلحتی بده عملتون رو پیچ کو بعدی دور بلکه دوران کو پاقینه ماشاءالله وقتی سجی کنه وقتون رو پیچ کنه حالا با سر دوره گیره هفتش ما گشته مثل گاو خرم گاو خرم ده هر دور گچ خودی ده حالا تو بیچون نکی دور پیچک چیده که قاده داره گیده شینه اگر اگه میش کرده نکری اشتامی رو رتن دکنه و لکو دشغله يمكن عندنا شنم كن بنا يقول رحمة بي صلاة ونتبلي أو كل سردك يقول كلام جيكي دارنم دیه قدم جيكي جو گلو بینی نوبر هم کوچک بین هم چکو رکیم هم جکو رو بین هم ده چون جکو مرحبا بیسیب چوی آره الحمد لله چو کر ایدا سعادت تاخوش آره آره لو اشتا تاخرون دنوش می ایدا سعادت تاخوش لكن مو جكي ساك موارم لو لو ما قوار ساك تسانك لو إلزم والله وبرام شابو بيام قچك بين اچكو رقي رقي ما بجكورو بين ام بو چيلكنو شود بين ام قوام ارن جو که شابو برو ام ساكن تيا تتنا لو موجك واقع بره تنا تنا پرتنا تبي بو دوره مگو شورت که حسيت بيكوت أبا بيشكو أبا بيشكو منر منو بيشكو منر بقصي دور كي سوكي بعدونا إن شاء الله دوري منر. توليك. Were rind girtî. De bes Xwedê Rebbil Alemîn ya Rebî te rehmek bişonde û ev qurban te Xwedê to da xewê şe îşê Xwedê Rebbil Alemîn ne îşê me. Wala nizam gu û dikî di ber de dikî di ber de dikî de dînê ke li kê li kê nizam li kê de. Li kê? Wala nizam. Dik nedi. يا رب يعني في.